ڳوليندي ٿي وتان ڇوڪري کي. ها پوء مسئلو ئي ڪونهي ڳوليندي ڪو ٿي وتانس ڏسون ٿا ڪڏهن ڪو ڪاٿي ڪا ڳالهه ڪڏهن ڪونهي ڪا. ڪاٿي ڪڏهن ڪاٿي هي آ گهڻو ڪري. ها ڪو مسئلو ناهي. ڳالهه ته ٻڌ اٿي ڪو خيال منهنجو ها آهي ڪو منهنجو خيال توکي. پهرين ڳالهه اها ٻڌاء تون مونکي لڌو ڪيئن مونکي ڪيئن ڳولي لڌئي. سڄي دبئي رلي آن سڄي دبئي رلي آن ڪڏهن ٿا چون شوٽنگ تي ويل آ ڪڏهن شاهرخ خان سان گڏ آ ڪڏهن ڪاٿي آ ڪڏهن ڪاٿي آ مان ڪيڏي هتي ذليل ٿي وئي آهيان دبئي ۾. مونکي ٻڌائي آئين مونکي آئين ٻڌائي آئين تون اچين ها نه ٻڌائي ڪري ته ماڻهو پوء بندوبست ڪندو ها ڪو ايئرپورٽ تي وٺڻ اچان ها ته رهڻ جو بندوبست ڪيان اچانڪ سان اچي بيهي رهيا اچي وئي آهين پوء وري تون وري ڳالهه ٿي ڪرين ته مونکي ڳولندي ٿي وتين اهو ڪو طريقو ته ناهي نه پرديس ۾ رهون ٿا نه خبر ٿي هتي ڪيترو ماڻهو مصروف آ. مصروف آ هاڻي ڏيڍ سال ٿي ويو آ ته تون ڳوٺ نه آيو آهين توکي رڳو اهي بهانا. ڪم ڪار به آهي هتي مصروفيات آ صبح کان نڪرون ٿا رات ٿي ٿي وڃي روزي لاء آيا آهيون خبر ٿي سڀني کي ڇڏي آيا آهيون ته انهن جي لاء ڪمايون ٿا نه ڇا ڪيون ٻڌاء. ماکي جيڪو شڪ آ نه ها. تڏهن ته مان اوچتو آيس. ڪهڙو شڪ آ توکي. ته پاڻهي ڳولي لهنديمانس. نه شڪ ڪهڙو آ مونکي اهو ٻڌاء. هاڻي شڪ نه پر مونکي پڪ ٿي لڳي. ڇا جي؟ ها. ايڏو جاتي تون رهندين هين. ها. برج خليفه جي ڀرسان رهندين هين. ها آئيس اتي ته. ها. هاڻي تون اهو علائقو به ڇڏيو آ. ته معنيٰ شادي ڪئي ٿي نه؟ اها وري توکي ڪنهن ڳالهه ڪئي شادي ڪئي آ مان؟ مونکي ڪنهن ڳالهه ڪئي آ؟ مونکي خبر نه پوندي. خبر ته پوندي ٺيڪ آ پر پهريون برج خليفه رهندو هئم وري ان کان پوء هن سائيڊ تي رهان ٿو اها توکي ڪنهن ٻڌائي ڳالهه؟ جنهن مهل فون ڪيان ٿي نمبر بزي بزي بزي. ڪم ڪار جا فونيون هونديون آهن ٻيو ڪو مسئلو ڪونهي ڪو نه شادي ڪئي آ نه ڪا ٻي ڪا ڳالهه آ. مانکي شڪ آ جاتي رهين ٿو مانکي وٺي هل اتي جاء تي. مان اتي ڪيئن وٺي هلان سڀ ماڻهو دوست رهندا آهن ٻيا به رهندا آهن مان توکي اتي وٺي هلان جاء تي. ڇو رهايان ٿي واندا واٺا ڇو ٿو رهائين. ڪم ڪار وارا ماڻهو آهن ٽيم آ اسان جي ائين اڪيلو رهڻ مناسب ناهي خبر آ توکي هتي ڪيتري مهنگي جڳهون آهن. جڳهون مهنگيون آهن ڪڍ هنن کي. ها مان به رهندس هتي هاڻي هاڻي مان ڳوٺ نه ويندس. تون هتي رهندين دبئي؟ ها مان هتي رهندس. ته پوء هي ڳوٺ جيڪو هيڏو ڪو اسان جو سسٽم هلي ٿو پيو اهو سڀ ڪجهه ختم ڪيون گهر وڪڻون. کپائيندس ڳوٺ ٻني به کپائيندس هر شيء کپائيندس مان هاڻي توسان رهندس. اتي مٽ مائٽ ٻار ٻچا سڀ ڪجهه اهي ڪاڏي ويندا؟ ٻارن جا هاڻ آهي نه ويزا. ڏهون سال ٿي هتي رهين ٿو سچائي ناهي تنهنجي مان سان. سچائي جي ڳالهه ناهي مهنگائي به آهي هتي رهڻ جا مسئلا اسڪول جا مسئلا کائڻ جا مسئلا هتي ماڻهو اڪيلو رهي ٿو اهو وڏو مصيبت آ. جا بس ڳوٺ هل. ته ڳوٺ هلندو ته پوء اتي ته توهان کي ايترو کارايان ٿو جيڪو ڏيان ٿو اهو ڪير ڪندو ڳوٺن ۾ خبر ٿي نه ڇا آهي ڪم ڪار آهي. اتي به چينل آهن اتي به توهان جون لکين روپيا پگهارون هيون ڇڙو بک تي هوندا هئاسين ٻيو ڇا هو ڪٽيندا هئاسين نه بکا پوء ڪٽيونسين نه. هاڻي هيئن ٿا ڪيون. ها. تون ٻه ٽي ڏينهن گهم ڦر تون ڏسين ٿي رهڻ جهڙو آهي شهر ۽ ملڪ پوء تون تنهنجو بندوبست مان ڪيان ٿو. بس منهنجو بندوبست ڪر ته مان رهان هتي مڪمل توکي هاڻي اڪيلو نه ڇڏيندس. هاڻي مان نٿي رهي سگهان توکان سوا دلبر مان توکان سوا نٿي رهي سگهان. مون کان سوا تون پهريون به نه رهي سگهينء. ها. منهنجي ڪري تون ڀڳينء گهرئون. ها. مون سان شادي ڪيئي. ها. مون وٽ آئينء. وري اهو مان ڇڏي تنهنجي ڪري دبئي آيم. مان پنهنجي ڪري صفا نه آيم. مان هاڻي ڪنهن جو قسم کڻان توکي مان يقين ڏيارايان. کڻ قسم نجف جو ئي کڻ. نجف جو قسم ڪيئن کڻان گواهه اهو هيو شادي ۾ ياد. ها اهو هيو نه تڏهن ته چوانء ٿي. تنهنجو مان بندوبست ڪيان ٿو تون پريشان نه ٿي مان توکي دبئي ۾ رهايان ٿو پريشان نه ٿي. تون جنهن جي ڪڍ لڳو آهين نه مان کي خبر پئي آهي مان مظهر کي ٿي ڳوليان مان هن مظهر سيٺار کي نه ڇڏيندس. اهو سڀ راز مظهر کي خبر آهن. ها معنيٰ جيئن هو چئي ٿو اهي راز محبت جا سڀ مظهر کي خبر آهن مان نه ڇڏيندم مظهر کي هل مون کي ڏيکار مظهر ڪاٿي آهي هل هل.